بدر، یعنی 17 رمضان المبارک ءَ پیدل حج جماعتانی حاجی عبدالوہاب صاحب رحمت اللہ علیہ دعا کتا، ریونڈ ءَ چی جماعت پیدل حج مقدس ءِ واسطہ یعنی روانہ بوتگانی تشکیل بوتا۔ تو مئے جماعت اللہ ءِ فضل ءَ 1995 ءَ، یعنی 95 ءَ، یعنی پیدل حج جماعت پاکستان ءَ چی پدا افغانستان، افغانستان ءَ مئے جماعت ءَ 14.5 ماہ، یعنی اودا پیدل مئے جماعت ءَ کار کو اللہ ءِ فضل ءَ۔ پدا مئے یک چلہ ادا مکہ مکرمہ اور مدینہ منورہ لگت۔ اللہ ءِ فضل ءَ مئے جماعت ءَ پیدل مکہ مکرمہ وتی سفر شروع کتا۔ جیسا کہ مولانا فرمائیں، حج ءِ روچ کواما 8 ذی الحجہ حاجی وتی احرام ءَ بنداں، منا ءِ مقام ءَ رواں۔ منا انو پیداکیں، یعنی ہما تمبوانی جاگہ ایں خیمہ، کہ خیمہ والا بستی۔ تو حاجی 8 ذی الحجہ وتی حج ءِ احرام ءَ بندی منا ءِ توکا روتے۔ منا مردم ظہر ءِ نماز ءَ سر بی، عصر ءِ نماز، مغرب ءِ نماز، اور ہمے وڑا عشاء ءِ نماز اور فجر ءَ حاجی جو استیں ترتیب میں پیدل بوتا، اللہ ءِ فضل ءَ پیدل منا چی عرفات، پرچا کہ 8 ذی الحجہ احرام بست اور 9 ذی الحجہ عرفات ءَ رسگی۔ 9 ذی الحج حج ءِ مستریں یعنی فرض ایں، پرچا کہ حج ءِ سے فرضاں، یکی جو استیں آ 9 ذی الحج یعنی عرفات ایں، اور یکی طواف زیارت ایں، اور جو استیں یکی آئی احرام ایں تقریباً۔ یعنی اے سے آئی فرضاں، ہفت یا شش آئی واجبات ایں۔ تو مئے پوریں جماعت ءَ اللہ ءِ فضل ءَ پیدل حج کتا۔ یعنی منا چی عرفات، پدا عرفات چی اللہ ءِ فضل ءَ پدا مزدلفہ، مزدلفہ چی پدا منا، منا چی، منا سے روچ اودا کم از کم تو نندے۔ یعنی 9 ذی الحجہ تو ادا کائے عرفات ءَ، عرفات ءَ بعد پدا عرفات ءَ مردم یعنی زوال ءَ چی ساری داخل نہ بی، لیکن مرچاں رش ءِ وجہ، مجمع ءِ وجہ تو انتظامیہ یعنی حجاج کرام ءَ شفا بھی کاراں، لیکن اصل ترتیب اشیں کہ زوال ءَ بعد یعنی عرفات ءِ مقام ءَ داخل بوگ لوٹی۔ پدا اودا امام حج کیتیں ریاض ءَ چی، دارالخلافہ چی، اودا آ حج ءِ یعنی خطبہ وانی۔ اول آ نماز وانی نی، ظہر ءِ نماز ءِ ٹیم ءَ ظہر ءِ دو رکعت وانی نی مسافرت، اور پدا عصر ءِ دو رکعت وانی نی، پدا خطبہ دنتی۔ اور پیدل جو حاجی رواں راستے نیمگا بچارے، اے سوریں جو روڈ ایں، اے پیدل حج کنوکانی واسطہ بنائینتا سعودی گورنمنٹ والا۔ تو اے پیدل یعنی رواں ادا عرفات چی مزدلفہ اور مزدلفہ چی پدا منا رواں۔ جیو۔ تو میدان عرفات ءَ امام حج خطبہ داں، نماز ءَ بعد شروع ءَ ظہر ءِ نماز، پدا عصر ءِ نماز، عصر ءِ یعنی ظہر ءِ ٹیم ءَ یعنی دوئیں نماز وانینگ باں۔ نہ، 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 یہ وانینگ بی، ہمیں ٹیبل کی۔ خطبہ یا جوانگ بی اور پدا مردم پورے یعنی روچے برکتی قریب تک ادا مردم دعا بکن۔ یعنی عرفات میدان دعائے مقام ایں۔ حضرت آدم علیہ السلام ادا توبہ اللہ پاک ءَ قبول کتا۔ یعنی ہما دعائے ونتا، ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ لہذا حجاج کرام ادا وتی گناہانی اللہ کرا معافی لوٹاں۔ اور وہدے روچ برکتی ءَ لگی مردم پدا عرفات میدان ءَ چی مزدلفہ ءَ روت۔ جیسا کہ ما انو شما مزدلفہ ءِ نیمگا روگا، مزدلفہ اودا مغرب و عشاء نماز یک جاگہ وانگ۔ اور ہمودا شپا مردم قیام کا مزدلفہ، اور ہمدا مردم شیطانانی یعنی سنگے جنگے واسطہ مزدلفہ حاجیانا سنگ جنگی، یعنی اولی جو مستری شیطان ہیں 10 ذی الحج، یعنی صحبہ ہفت سنگ ہمیں مزے شیطانا جنگی۔ دومی روچا پدا ہفت کسینا را جنگی، پدا درمیان والا را جنگی ہفت سنگ، پدا مستری شیطان ہفت سنگ جنگی۔ پدا سیمی روچا ہمیں وڑ ترتیب وار ہفت ہفت سنگ سے شیطانا جنے۔ نو پدا تو روے یعنی وتی ہوٹلا، پچا کہ ساریا ادا حجاج کرام کہ مزدلفہ سنگ جنا، صحبہ کہاں منا، مزنیں شیطانا سنگ جنا، سنگ جنگا بعد ہر کس وتی قربانی کشی، وہدے ہر کسی قربانی کنگ بی، پدا آئی سر ساگ بی۔ سر ساگ بعد ہمیں وڑا پدا بیت اللہ زیارت مردم رو، یعنی طواف زیارت فرض ہیں کہ حاجی آ طواف زیارت کنتے۔ ہمیں وڑا اے حج ترتیب ہیں۔ اللہ تعالیٰ کرا دعا ہیں، اللہ تعالیٰ مار شمارا حج بیت اللہ زیارت نصیب بکن۔ پیدل ماشاءاللہ نوجوان کوتی کنا، لیکن پیریں مردم کوتی نہ کنا۔ انو بھی ماشاءاللہ ہمیں دور توکا اکثر نوجوانی ساتھی ہمت کنا، پیدل ماشاءاللہ حج ارکانا اور فریضہ ادا کنا۔ اللہ تعالیٰ مئے شمئے سفرا یعنی آسان بکا اور قبول بکا۔ وتی بارگاہ الہیہ با شما۔